بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙیہاڑ ہے، 24 تاریخ ہے جمادی الاول دی، 16 تاریخ نومبر دی۔ پہلی تاریخ تھی ڳئی ہے اڄ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ݙو ݙیہاڑ ویڈیو میݙی نہیں آ سڳی۔ میں سندھ آیا ودا ہمی، اتھاں شادی ہے ہک میݙے بھتریجے دی، سکے سوتر دے پتر دی۔ تے ولا اتھاں آویجے نا عرصے دے بعد اندوں پچھے لوکیں نال ملݨ، اݙے ویندے پیوں، اتھاں ٻہندے پیوں، اتھوں اٹھدے پیوں۔ ٹائم نہیں ملدا ویڈیو بݨاوݨ دا۔ تہاݙے میسج ہی آندے پئن، پچھدے وی پئے ہاوے، اللہ پاک تہاکوں جزا ݙیوے، محبت کریندو، تساں کمی محسوس کریندو ساݙی، ایں چیز دے مشکور ہوں تہاݙے۔ 16 تاریخ دے حوالے نال خبر اے ہئی کہ اساں آئے ہاسے گھر کنوں جیڑھے ویلے کوچ دا کرایہ بھریا ہاسے 3400 روپے، ہالے آن لتھے ہاسے۔ رات سݨیے سے 6 روپے ڈیزل دی قیمت دے وچ اضافہ تھی ڳئے، 6 روپے لیٹر۔ ہݨ اے اللہ کوں علم ہے، اساں ول ویسوں تاں کتنی کرایہ ݙیوݨا پوسی۔ اے ہے پیارا پاکستان۔ یعنی ہفتے دے بعد صورتحال کیا، اتھاں تاں گھنٹے گھنٹے دے بعد صورتحال تبدیل تھیندی ہے۔ اچھا ڄلدوں ہݨ اوں ڳالھ والے پاسے، میکوں دوست آہدے ہن کہ تساں سئیں لیول نہیں تہاݙا ایں ٹاپک ڈسکس کرݨ۔ ٹھیک ہے، او ٹاپک ہا ویلا منڈا صاحب سئیں۔ ویلا منڈا دے بارے تساں نہ الایا کرو۔ ویسے اے نی چھوچھے چھوہر گدا۔ انہیں دے بارے الاوݨ نہ الاوݨ ڳالھ ہک ہے۔ انہیں کوں تاں پتہ نہیں کیویں اللہ راضی تھی پئے، انہیں کوں مقبولیت مل پئی ہے۔ اساں تے ٹل ودے مریندوں، ساکوں نہیں اتھے پڄݨ پئے ݙیندے لوک۔ اساکوں ایں چیز دی خوشی ہے کہ جیڑھے لوک ساݙے نال جڑیے ہوئے ہن، او ساݙے نال محبت کریندن، ساکوں احترام دی نظر نال وی ݙیہدن۔ اساں ایہو جیہاں کم یا ڳالھیں کائنی کیتیاں جنہیں دے نال انہیں دے دل دے وچ کوئی ایسی ویسی ڳالھ ہووے۔ اللہ میݙے سارے سڄݨیں کوں خوش رکھے۔ ویلا منڈا دا ابا جیڑھا ہے، او اغوا تھی ڳئے۔ میں نہیں پیا آہدا، ویلا منڈا آپ پیا آہدا ہے۔ سݨ گھنو سا۔ خدا دا واسطہ ہیوے، پچھوں ݙیکھو اللہ پاک دا گھر نظر آندا پئے۔ اللہ دا واسطہ ہے مریم نواز، سی سی ڈی کوں، پنجاب پولیس کوں، پلیز میرے والد صاحب کوں جیڑھا نا اغوا کر گھدا ڳئے۔ میں عمرے تے آیا ہویا، احرام دی حالت وچ کھڑا تھیا اور اللہ دے کولوں دعا دی اپیل کرینا کہ اللہ پاک میرے والد صاحب کوں جیڑھا نا اپݨی حفظ و امان وچ رکھن۔ اور میں حکومت پنجاب، مریم نواز، سی سی ڈی، پولیس، سارے اداریاں کولوں ہتھ جوڑ کے منت کرینا کہ یار میرے والد صاحب کوں اغوا کر گھدا ڳئے، میں عمرے تے حالے جہاز توں لتھی ہاں تے میکوں پتہ لڳے، تاں پلیز، پلیز، پلیز میرے حق وچ ویڈیو بݨاؤ، پلیز میرے حق وچ آواز اٹھاؤ، پلیز اداریاں تک میری آواز پہنچاؤ۔ سݨیے وے، خانہ کعبہ شریف دے وچ کھڑ کرہیں اے ڳالھ پیا کریندے کہیں کوں، محترمہ مریم نواز صاحبہ کوں، سی ایم پنجاب کوں، سی سی ڈی کوں اپیل پیا کریندے، میݙے ابے کوں لبھ کرہیں میکوں ڳول ݙیو۔ اچھا، اللہ کرے، اللہ کرے اے پرینک نہ ہووے، کیونکہ میں اپݨی ہک ویڈیو دے وچ پہلے وی ٻہوں سارے دفعہ انہیں لوکیں کوں سپیشلی ریکویسٹ کیتی کہ یار، اے پرینک شرینک جیڑھے نہ کھیݙو، تساں جیڑھی ہک کیلیبر حاصل کر گھدے، تساں اوندی پاسداری کرو۔ اے چھوار چھرکی ہݨ تہاکوں زیب نہیں ݙیندی۔ بلکہ ہک ویڈیو دے وچ میں اتنی آکھیا کہ کہیں ویلے ایں نہ ہووے ایکسیڈنٹ، تساں ڈھٹھے تے زخمی تھئے پوو تاں لوک ݙیکھ کرہیں گزر ونڄن کہ اے تے یار پرینک بݨیندے رہ ویندن، اے ہی وت کوئی نواں ڈرامہ ہوسی، کوئی پرینک ہوسی، ایں نہ کیتا کرو۔ اڄ اوندا نتیجہ ایہو ہے کہ ملک رضوان جیڑھے ویلے ابے دے اغوا تھیوݨ دی خبر ݙیندا پئے تاں اوکوں کیا آکھݨا پئے ڳئے۔ ہر بندے یوٹیوب دے اتے پوسٹ ݙٹھی ہے اور سارے دوست جیڑھے پچھدے پئے ہن بھئی رضوان بھائی، اے کیا حقیقت ہے، کوئی مذاق ہے، ڈرامہ ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میرے سارے وݙے کھڑے تھئے، چاچو ہوݨی کھڑے تھئے، اور اساں جیڑھا رات the time ہے پیا، اس ٹائم تقریباً میں تہاکوں ٹائم ݙکھا سڳداں، 2 وڄ کے 25 منٹ تھی ڳئے، اور اے ساݙے نال حقیقت واقعہ، اتھاں چار بندے آئے موٹر سائیکل دے اتے، ٹھیک ہے، 125 دے اتے، انہاں نے آ کے ہک تاں ساݙے جیڑھے ٹیم دے چھوہر انہاں کوں ماریا وی ہے تھوڑا جیہاں، اور انہاں کوں ڈھک کے ابو ساݙے کوں کڈنیپ کر کے موٹر سائیکل تے چا کے تے او لڳے ڳئے۔ سݨ گھدے وے، قسم چاوݨی پئے ڳئی ہے تہاکوں، کلمہ طیبہ پڑھتا ہے کہ بھئی اے اساں ٻٹ نسے کھڑے بݨیندے، اے سچ تھی ڳئے وے۔ اچھا، لوکیں کوں اے وی ریکویسٹ تھیندی پئی ہے کہ ساݙی ایں ویڈیو کوں شیئر کرو، زیادہ کنے زیادہ لوکیں تک پہنچاؤ تاکہ ساݙا اے مسئلہ حل تھی ونڄے۔ ٹھیک ہے، ہک ایشو ہے، انہیں کوں ایکوں ڈسکس کرݨا وی چاہیدا ہے۔ ساݙا وسیب ہے، سارا سرائیکی وسیب ہے۔ سرائیکی زبان کوں پروموٹ کرݨ دے وچ وی ویلا منڈا دا اپݨا کردار ہک ہے پیا۔ اوندے صلے دے طور دے اتے اوندا ہم آواز ساکوں تھیوݨا چاہیدا ہے۔ لیکن تھوڑا جیہاں اے سوچ گھنائے ویلا منڈا صاحب، تساں لوگیں دے مسائل واسطے کݙاہیں آواز چاتی ہے؟ تہاکوں تاں کہیں دا ناں چینل دے اتے گھنݨ اچ اے خدشہ ہوندے کہ ایں بندے the promotion نہ تھی ونڄے مفت اچ۔ میں جو ذکر چا کریساں، آکھساں چا کہیں بندے دا، اے تاں مطلب سدھی سادی پروموشن ہے۔ لیکن تہاݙا اے ݙکھ ہے، اگر اے جینوئن ہے، تے پچھے جیڑھا ہے نا، اساں ایندے اتے ہم آواز ہوں تہاݙے، ایندے واسطے حکومت کوں ہر ممکن کوشش کرݨی چاہیدی ہے۔ فرض کر گھنو کہ او ویلا منڈا دا ابا نہیں، ہک ہیومن، ہک انسان اغوا تھی ڳئے، او وی بزرگ انسان، مطلب جیندی نہ تیری نہ میری، او ہک آزاد قسم دا دیہاتی سادہ منش آدمی ہے، اونکوں اغوا کر ڳن۔ تے او ایں ویلے کئیں صورتحال نال دوچار ہے، کئیں حالات دے وچ گزریندا پئے، اے تاں ہونکوں پتہ ہوسی نا۔ ساݙے سیکیورٹی دے ادارے، سی سی ڈی، پنجاب پولیس اور محترمہ مریم نواز شریف صاحبہ کوشش کرن، اونکوں بحفاظت جیڑھا ہے بازیاب کرواون، کیونکہ اوندی فیملی تقریباً ہک ادھ آدمی گھر چھوڑ ڳن، گھر دی حفاظت دے واسطے۔ او جیڑھا ہے نا، او عمرہ دے اتے ڳئے ودن، اچھے سفر دے اتے ڳئے ودن، اتھاں انہیں کوں دوران عبادت پرسکون ہووݨا چاہیدا۔ اے پرابلم انہیں دی تھی ڳئی ہے، ظاہر ہے او عبادت خشوع خضوع نال نہ پئے کر سڳدے ہوسن۔ حکومت پنجاب انہیں کوں خوشخبری بھیجے کہ تہاݙا آدمی جیڑھا ہے نا، او اساں ریکور کر کے بحفاظت گھر پہنچا ݙتے۔ بھلا ٻی ڳالھ میں اے کرݨ چاہنداں کہ اے شروع کنوں اپݨی ویڈیوز دے وچ رضوان کوں جیڑھا ہے نا، اینگری ینگ مین ݙکھایا ڳئے، غصے والا، جوشیلا، لڑاکا بھڑاکا، تساں اے نوٹ کیتا ہوسی۔ تے بدقسمتی دی ڳالھ ہے، جیڑھے ویلے ایندے ابے کوں اغوا کیتا ڳیا، ہوں ویلے ٻیٹھے ملک رضوان ہا نال۔ پتہ نہیں اوں ویلے جوش نسی کیتا یا شاید زندگی پیاری ہوندی ہے۔ اے پرینکیں دے وچ مطلب بلوچ بݨدا پیا ہوندا ہے تے اڳے پچھے ایندی بلوچکی جیڑھی سم ڳئی ہے۔ بہرحال جیڑھا کجھ تھئے، نہ تھیوݨا چاہیدا۔ تے میکوں ٻیا ہک ݙر وی ہیوے، اگر اے ہویا پرینک، تے پچھے تھیسوں سارے شرمندہ۔ انہیں کائنی تھیوݨا، کیونکہ انہیں تے کنٹینٹ ڳول گھدے کہ میں تے ویندا پیا عمرے دے اتے، تے پچھوں والا کس قسم the content بݨاؤں تے ایکوں چلاؤں۔ انہیں اپݨا ہک سبجیکٹ ڳول گھدے، ایکوں چلیسن کئی ݙیہاڑے۔ جیڑھی درخواست شو پئی تھیندی ہے سوشل میڈیا دے اتے، اوندے اتے کہیں دا دستخط کائنی، کہیں دی کشا کائنی، ایویں کمپیوٹر دا ہک نکلیا ہویا پرنٹ ہے۔ تے ولا اے ہے کہ انہاں دے گھر دے ٻاہروں مکمل طور تے سی سی ٹی وی کیمرے لڳے کھڑن۔ جے کہیں دی انسلٹ کرݨی ہووے، ویور آئے ہوئے ہوون جیڑھے، یا انہیں کہیں ٻئے دی زیادتی ݙکھاوݨی ہووے تے کیمرے ݙکھلیندے رہندن، ولا سی سی ٹی وی دے ویڈیوز ݙکھلیندے رہندن۔ تے اے اغوا والا جیڑھا مسئلہ تھی ڳئے، ایکوں ہی ݙکھاؤ، پولیس کوں ݙیو، ݙسو، اگر سچ ہے تاں۔ اللہ کرے کوڑ ہووے۔ لیکن اگر اے پرینک ہویا، اے بہت بھیانک پرینک ہوسی۔ تہاݙے پورے کردار کوں جیڑھا ہے نا، اے داغدار کر ݙیسی اور شاید تساں آئندہ پرینک بݨاوݨ دے اہل نہ رہسو۔ اللہ تعالیٰ ہر مسلمان دی حفاظت کرے، ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاجی صادق میݙا تعلق دار ہے، میݙا دوست ہے، انہاں نال گپ شپ وی ہوندی ہے پئی، ٹیلی فونک رابطہ ہا پیا۔ تے میں دعا منگداں کہ اللہ کرے او بخیر ہووے، عافیت نال ہووے، اوکوں دشمن نقصان نہ پہنچاوے تے او خیر خوشی دے نال گھر ول آوے۔ اللہ تہاکوں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، خوش رکھے، سلامت رہو، جتھ پیر ہووے اتھیں خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں، ول ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔